आपके सामने है मुसाहिम नंबर 32। पहला सवाल, मन युतिइर रसूल फक़द अताअ अल्लाह व मन तवल्ला फमा अरसलनाका अलैहिम हफ़ीज़ा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। मन युतिइर रसूल फक़द अताअ अल्लाह वमन तवल्ला फमा अरसलनाका अलैहिम हफ़ीज़ा। वयक़ूलून ताअत फ़इज़ा बरज़ू मिन इंदिक बय्यत ताइफ़तुम मिन गैरिल्लज़ी तक़ूल। पीछे से पढ़े। वयक़ूलून ताअत फ़इज़ा बरज़ू मिन इंदिक बय्यत ताइफ़तुम मिनहुम गैरल्लज़ी तक़ूल वल्लाहु यक्तुबु मा युबय्यितून। फ़अअरिज़ अन्हुम वतवक्कल अलल्लाह वकफ़ा बिल्लाहि वकीला। अफला यतदब्बरून القرآن वलौ कान मिन इंदि गैरि الله लवजदू फीहि इख्तिलाफन कसीरा। वइज़ा जाअहुम अम्रुन मिनल अम्नि अविल खौफि अज़ाऊ बिहि वलौ रद्दूहु इला الرسول وإلى أولي الأمر منهم لعلمه الذين يستنبطونه منهم ولولا فضل الله عليكم ورحمته لاتبعتم الشيطان إلا قليلا. فقاتل في سبيل الله لا تكلف إلا نفسك وحرض المؤمنين عسى الله أن يكف بأس الذين كفروا والله أشد بأسا وأشد تنكيلا. من يشفع شفاعة حسنة يكن له نصيب منها ومن يشفع شفاعة سيئة يكن له كفل منها وكان الله على كل شيء مقيتا. दूसरा सवाल, क़ालू या वैलना इन्ना कुन्ना ज़ालिमीन फमा ज़ालत तिल्का दअवाहुम हत्ता जअलनाहुम। क़ालू या वैलना इन्ना कुन्ना
كنا ظالمين فما زالت تلك دعواهم حتى جعلناهم حصيدا خامدين قالوا يا ويلنا إنا كنا ظالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. قالوا يا ويلنا إنا كنا ظالمين فما زالت تلك دعواهم حتى جعلناهم حصيدا خامدين وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين لو أردنا أن نتخذ لهوا لاتخذناه من لدنا إن كنا غافلين. غلط. من لدنا إن كنا فاعلين. بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق ولكم الويل مما تصفون. وله من في السماوات والأرض ومن عنده لا يستكبرون عن عبادته ولا يستحسرون. يسبحون الليل والنهار لا يفترون. أم اتخذوا آلهة من الأرض هم ينشرون. لو كان فيهما آلهة إلا الله لفسدتا فسبحان الله رب العرش عما يصفون. لا يسأل عما يفعل وهم يسألون. أم اتخذوا من دونه آلهة قل هاتوا برهانكم هذا ذكر من معي وذكر من قبلي أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها. أعوذ بالله من الشيطان الرجيم. أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها. إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم. ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم. ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم.
أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم صدق الله العظيم लन यज़ुल्लाह नून साकिन का कायदा बयान करें। इदगाम नाक़िस लाम का मखरज, लाम का मखरज ज़बान का किनारा और एक ज़ाहिक से दूसरे ज़ाहिक तक और ऊपर के दांतों का मसूड़ा। जाइए